بطعمي زحزن نبوزحات تقدموا بمحجاز نفلطو بمليونات ساعتي زلوا ما سر ابنت كبده نبوزحات نبعتهم نحبس دحر مصنع ابزح ساعات نبعلو بزي فلطو حمام الناس سقاي كم تغنى تناجيو ابزي قربا معلتا طرح لعلي 30 مليون بر بمسبساب نحمش سباتنين دي كم دلاخه قاليتيو وين قدنسو زحاز حمام بمرمرا زير كم تغنى نبعلو بسنا البنا الناتو قدا كم دلون حابيريو ما سر ابنس نستقدموا بمحجاز مرأيات سقيسب او ناس تلابسيو ملا حزب دما بصلوت كنحجزو تمحصنيو فطاري امساح يكون بصلوت ندغفو ناي بحقي بتعمي زحزنكا كاليتا اكاونت اوتي نيرو ادوناي حونا جن يعصيوم بانغيروما يعصيوم بتعمي زحزنكا كبراتي حوات نزا فيديو زي لايك غبروا كوم دما ريبوست غبروا اخم لايك اندحر غيركم انا كل سب سلازبصح كل سب دما نتا قداميتي اكاونت ناي ادوناي حونا 4 مليون زلوا كل سب ابا اندخده كوبلين كيغبر مغنياتو كل حنا كوبلين كندحر غيرنا اتا ناي ادوناي حونا اكاونت كل غيزي اكتيف كتكون تغلياكم دما مانم سب ريبورت خغبر اي كليني مالتي مغنياتو نزا خاليت زوصا اوريدي اب كل ساعات دي غليو لعل 140 غلن شح بصيح نيرو مالتي انا نبعلي فولو نغوريله فيديو كسرحن سريحه بوست خبلان كتعصو اتا اكاونتن حدا يخوين بطعم يحزنكخا سلازي كلاتنا نتا 4 مليون زلوا اكاونتني ادوني حونا كلنا كوبلين كنغبرو لينا بوستون سلازي بللا زلو كتزحل سلاتخل ريبورتون كغبروا سلازخولو كلنا بجاهم كبراتي هات كوبلين كنغبر راينا فولو زي غبركم دما فولو غبرو اذا فيديو زي انا كل سب كتبصح كن لايك غبروهم كوم دما كوبلين كغبروا لايك تغبروا خلهم نا كل سب سلاتبصح كل سب دما اتي كنتاتني ادوني حونا يفلط كوم دما نتا قداميت اكاونتو كوبلين كمتان كغبرلو بر بتعمي مغرامي ودي بزياده كن صفوفن سلطن زخونه حبريتا اب ساعتنا بغزين كم تصلكمي فولو مغبار ايتحماقيكم بزاني ادوني حونا كن ناي بحقي حما يسمعني بتعمي حزينه مالتي اوريدي نورماليو ادوني حونا ازي كونن كال كتغبر تخليخا ويكا كال نغرات زحلف كاخا ازي قدا نورمال نغر مالتي اب كلتا ساعاتاتي لعل 140 غلن شه امتي نير مالتي ويكا فولو غيرو مونيرو سلازي نورماليو ازي عصو كال كخفتي خلي مسيلوم يخبراتي وات جن ناي بحق حزينه بك انا منتاكم نخون كبراتي وات نمنتاي ناي بحق حزينه اجو ادوني حونا ابغون خالنا ازي كونن كال تمصه ولا حنت كتصغرو تخليخا اجوخا ادوناي يچلال ملوازا كومنت ادوناي يچلال بلو كلنا دما نادوناي نتاناي قدم اكاونتو تاغبر ويخم ابزي كومنت مانياتو كل سبا باند اتو متان كوبلينك كغبر اتاناتو اكاونت دما متان اكتيف كتكون اجوخا ادوناي حونا لايك ايترسعو كوبلينك ايترسعهم فولو مغبار كايترسعو انيله ادوناي حونا بحدش اكاونت مصينالو ادوناي 2 تبل مالتي ويكا ادوناي كلت تبل ጋይስ አዶናይ ነኝ ይህ አዲሱ አካውንቴ ነው እንደምትመለከቱት ዩዘር ኔም እና አካውንት ኔም ይህ ነው ፌክ አካውንት ክሬት አድርገው ፎሎ ለማግኘት የሚሞክሩ ሰዎች ስላሉ ይህ አካውንት ፎሎ አድርጉት ግን መጀመሪያ አረጋግጡ እውነተኛ አካውንት መሆኑን ማለት ነው እወዳችኋለሁ እታ ናይ ቀደም አካውንቱ ግን ንግዚው ክትቀመላ አይከልኒው ስለዚህ በሐድሽ አካውንት መጽናሎ ኦሬዲ ለዕሊ 100 ሺህ በጽሕሎ አብስተወሰነ ሰዓታት ማለትዩ ስለዚህ ዛ ቪዲዮ እዚ አና ኩሉ ሰብ መታን ክትበጽሕ ላይክ ግበሩ አኹም ኮም ድማ ሪፖስት ግበሩ መታን ኩሉ ሰብና አዶናይ ሐውና ፎሎው ክገብሮ ወይካ ክስዕቦ መታን ጋይስ ተመልሻለሁ እንደምን አላችሁ አዶናይ ነኝ ፊቴ ካልረሳችሁት በ7 ቀን ውስጥ አትረሱትም መቼስ ይህ ደግሞ አዲስ አካውንቴ ነው ያው ቲክቶክ አካውንቴ አሁን መጠቀም አልችልም በሆኑ ጉዳዮች ጋይስ ድባቡ ያምራል ቤተሰብ ተሰብስቧል ጓደኞች መጥተዋል እንዳለ ማለት ነው እዚህ በላይ ምን አለ ቤቴ ለዚህ ሁሉ ሰው ይበቃል ግን በጣም ደስ ይላል
ስብስብ ፍቅር ማለት ነው የሀገሬ ልጆች። የቲክቶክ አካውንት ፎሎ እያደረጋችሁ እሺ ፕሊዝ 1 ሚሊዮን እናድርሰው። እስኪ ታሪክ እንስራ። ዛሬ ማድረስ እንችላለን 1 ሚሊዮን። ሰሚላህ ዳሃንዶ ተጋኒና ይናባ ሰላም በለው ጁሲ ብላ ኦኬ አታታይ ሐዳ አድምጾ ባቡጂ ዘሃዊ ማዕዳና ዲሃ ነይ በሏት ነይ በሏት አረ ነይ በሏት ናፍቃኛል። ከዛ ዘይፈለጡ መታን ክፈልጡ አዶናይ ቱ ያትብል እታናቱ ሓዳሽ አካውንት ማለት ኩላህና እንዳኸድና ፎሎው ንግበሮ ያላ እቲ ዕላማ 1 ሚሊዮን ንምብጻሕ 1 ሚሊዮን ኣይኮነን ልክዕ ከምታ ሓንቲ 4 ሚሊዮን ክነብጽሕ አዶናይ ሓወይ እንኳዕ ብሰላም መጻኻ ኣጅኻ እዚ ቀሊል እዩ ገና ክንውንጭፎ ኢና 10 ሚሊዮን ክትበጽሕኻ ስለዚ ኩላህና ናብ ኩሉ ሰብ መታን ክበጽሕ እዚ ሓበሬታ ሸር ንግበሮ ኢና ላይክ ሪፖስት ምግባር ኣይንሕመቕ ኢና ከምኡውን ፎሎው ምግባርካ ኣይንሕመቕ ኣብ ሰዓቱ ሓድሽ ሓበሬታ ሒዘልኩም ክመጽእ ሰሚላህ ዳሃንዶ ተጋኒና ይናባ አለና ሰርፕራይዝ ከመ አትዕምል ካይገካ ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድ መዝናም ቀዳማይ ሚኒስትር ህንዲ ናሬንድራ ሞዲ ተቀቢሎም እቶም ቀዳማይ ሚኒስትር ህንዲ ናሬንድራ ሞዲ ኣብ ኢትዮጵያ ንክልተ መዓልቲ ፀንሕ ዑደት ምግባር لما አዲስ አበባ አተሚዮም ማዕረፎ ነፈርቲ ቦሌን ትበጽሕ ድማ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ዶክተር አብይ አህመድ ሐዊሱ ካልኦ ሰበስልጣን አቀባብላ ገይሮምሎም እዮም። ቀዳማይ ሚኒስትር ህንዲ ናሬንድራ ሞዲ ንዕላው ዑደት ብምቕባል ሓጎስ ተሰሚኒ ክብል ድማ ዶክተር አብይ አህመድ ገሊጾም እዮም። እቶም ቀዳማይ ሚኒስትር ኣብ ዘለዎም ናይ ክልተ መዓልቲ ጻንሒት ኢንቨስትመንት ንግዲ ግብርናን ማዕድንን ቴክኖሎጂ ምስ ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድ ሚት ክገብሩ ድማ ትጥቢት ይግበር። ቴክኖሎጂን ዓቕሚ ሰብን ተዋዲዱ ዘሎ መሳርሕታትን ስርዓተ ምሕደራን ከምኡውን ኣብ መንጎ ዝተፈላለዩ አካላት ዘሎ ናይ ስራሕ ምትእስሳር ዘብርህ ስእላዊ መግለጺ ኣቕሪባ ኣብዚ መዳይ እዚ ምስ መንግስቲ ኤርትራ ብሽርክ ስራሕ ዘለዎም ድልየት ድሕሪ ምርግጋጽ ነዚ ዝድግፍ ምዕባል ዓቕሚ ሰብን ምስግጋር ቴክኖሎጂን ዘጠቓልል ውጥን ከም ዘለዎም ብምግላጽ ንዑደት ፕሬዚደንት ኢሳያስ ከምኡውን ንርኢትኡን ሃናፂ ሓሳባቱን ዓብዪ ግምት ከም ዝህቦ ኣነጺራ ፕሬዚደንት ኢሳያስ ብወገኑ እቲ ዑደት ተበፂሑ ንዘሎ ምዕባልን ምዕዛብን እንታይ ክግበር ከም ዝከኣል ንምዝራብን ዝዓለመ ምዃኑ ብምጥቃስ ኣብ ቀይሕ ባሕሪ ዝርከባ ወደባት ንሓበራዊ ልምዓትን ብልጽግናን ዞባዊ ርግኣትን ከገልግላ ምእንቲ ርኢቶ ኤርትራ እቲ ዝግበር ወፍሪ ካብ ኣብ ምውድዳር ኣብ ምምላእ ከተኩር ካብ ናይ ጸቢብ ዞባዊ ዕዳጋታት ድማ ናብ ኣህጉራዊ ዕዳጋታት ዝጠመተ ክኸውን ዝብል ከም ዝኾነ ኣገንዚቡ ኣብ ወደባት ዝግበር ወፍርን ምትሕጋዝን ካብ ብፖለቲከኛታት ብኽኢላታት ክምራሕ ከም ዝግባእ ብምዝኻር ድማ ኣብዚ መዳይ እዚ ኣብ መንጎ ወደባት ኤርትራን ስዑድያን ዝህሉ ምትሕጋዝ ኪኖ ምሃብ ኣገልግሎትን ክልታዊ ቁጠባዊ ረብሓን ኣብ ምስግጋር ፍልጠትን ምርግጋጽ ኩሉ መዳዊ ሓበራዊ ምዕባልን ዞባዊ ምትእስሳርን ከተኩር ከም ዝግባእ ኣስሚሩ ኣሎ። ቀዳምነታት ኤርትራ ኣብ ምዕባል ወደባት ብምብራህ ድማ ኣብ ሓፈሻዊ መርሓ ጎደና ንምስምማዕ ቀጻሊ ርክባትን ምምኻርን ከም ዘድሊ ኣገንዚቡ ኣብ መወዳእታ ፕሬዚደንት ኢሳያስ ብመኻይን እናተዘዋወረ ነቲ ወደብ ብሓፈሻ ንተርሚናል ኮንቴይነራት ድማ ብፍላይ ተዓዚቡ ሰለስተ ተሓሳስ ኣብ ሪያድን ጅዳን ዝገበሮ ኣተኩሮ ማዕከናት ዜና ስሒቡ ዝቐነየ ናይ ስራሕ ምብጻሕ ዘካየዱ ርክባትን ዝበጽሐ ልምዓታዊ ትካላትን ነቲ ዝምድና ናብ ሓድሽ ምዕራፍ ዘሰጋግር ኣገዳስን ንጉስ ኻልድ ኣብ ዝኣተወሉ ኣሚር መሐመድ ቢን ዓብድራሕማን አልስዑድ ምኽትል ኣሚር ዞባ ሪያድ ብፈጻሚት ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ላምታን ተቐቢልዎ ልዋን ዝነበሮ ርክብ ኣብ መንጎ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቅን ወራስ ዓራትን ቀዳማይ ሚኒስትርን ንግስነት ስዑድያን ኣሚር መሐመድ ቢን ሳልማንን ዝተኻየደላ ዕለት እያ
بريزيدنت إسياسن أمير محمد بن سلمانن أب ساعات دحر قطري أب هنصا بيت منغستي الإمامة أب زكايدو بقندو حبراوي أقداسنت زلوو قدات شفنة مو زررب تاريخاون حونتاون زمدنا أبربعي معالتي عدتو أب ساعات قدم قطري بريزيدنت إسياس نأكايت محبركم هجراويان ودابتاتن مالت محبركم همادئ هزباو جنبار لديمقراطية فتحن من السيات هزباو جنبار لديمقراطية فتحن أبرياذن كبابي آنيو أزراريبو بريزيدنت إسياس نتوم زيغاتات سلتي كابوان حرنتاو كالسات حزب زكايد وزلو نطفتاتن أبركتون مسجانا دحر مقراب حيلي إرتنت هزبا سلازخوني أبو سازر كوب زيغاتات كسرحو حشاشنت أو جيدام كوهللون بقطباكو قلبتون كمون ندقم بقبوك كناخونون بخبرتاتن تاريخن كسكسن بمزخخار محبركماتن هجراويان ودابتاتن أبز مدايزي بأتو كروك سرحا كمزقباء قليزو نبهلنا كبرتاتنا منسياتنا نمبراز نذكر شرحتات صلاتن تصابعتن بمتقاس نزي بنقحات ممكات وهود سرح ولذي محبركماتن هجراويان ودابتاتن كخون كمزقباء زخخر بريزيدنت إسياس زيو تمتنا نوشتنايو زبالة بريزيدنت إسياس هو تزبنا نملواتن زيغاتاتنا نبعدم كملسون كابتي بعتب سرحلو كمزخون بمحبار ونتي زدلك الربات المملأ زكايد عقمي زفقد صعري نزي زحجز كونتات نممششا ليتن معلتن يسرح كمزلو أبريو تساتفتي بوغنام إرترا بصيحتو زلا درجة وسيت صنعتن ستنف أب ساعات دحر قطري بريزيدنت إسياس زمرحو لوخ إرترا ناب كتما جدائيو أمريحو أحقرا معرفة نفرتن نقوس عبد العزيز أبزاء تولدما أمير سعود بن مشعل بن عبد العزيز مغتل أمير زوبا مكة بتغلالي قنصل إرترا أب جدة أثو عبد الرحمن عثمان تسنيو بناي كبر السلفي تقبلوهم بعل مزو دبات نكسنا السعود عربن سفيح عزته أكايدو بريزيدنت بعل مزو دبات سعود عرب إنجنير سليمان بن خالد المزروع كمون فصامي أكايد سرح ودب جدة الشيخ عمر علي رضان وانا أم حضرنا يتودب بدر العتيبن نتي عتاو بوليسين استراتيجي إيرتران مدرخاوي ترازي قطاتم بزبرو ناي سرح مبصح زازيبو بعصف ثلاثة حساس أب ساعات دحر قطري أسمرا أتيو سلام كما يتقنيو كاب علات 10 حدا جميرو اوشتي غوندا ناي ريك بروجرام ناي انترفيو بروجرام تسريعكم زغني ابز حلفه غليصنا نيرنا سو
እዛ ኣብዚ ትዕዘብዋ ዘለኹም ወረቐት ኣብ ዝሓለፈ ዓመታት ንቆፀራን ኢንተርቪው ንጥቀመላ ነርና ማለት እዩ እቶም ኢንተርቪው ዝገበርኩም ሰባት ወይ ቆፀራ ዘለኩም ሰባት እውን ትፈልጥዋ ኢኹም ብብዝሒ ሎማ ዓንቲ እንታይ ክብለኩም ደልዩ እዚ ወረቐት እዚ ኖሞር ዝሰርሕ ወረቐት ኣይኮነን ስለዚ ዌብሳይት ተዳልዩ ስለ ዘሎ እቲ ዌብሳይት ድማ ኩሉ ናይ ግሩፓት ናይ ዋትሳፕ ዘሎ ይኹን ናይ ቴሌግራም ዘሎ ተዘርጊሑ ስለ ዘሎ ብኡ ጥራይ ኢኹም ቸክ ትገብርዎ እዚ ቆፀራ እዚ ኣለና እሞ በዚ ቆፀራና ክንከይድ ኢና ኢልኩም ኮፍ ኢልኩም እንድሕር ኣለኹም ኮይንኩም እዚ ቆፀራ እዚ ኣይሰርሕን እዩ ሙሉእ ኣይሰርሕን እያ ክነግረኩም ምክንያቱ ሙሉእ እቲ ሲስተም ተቐይሩ ኣብ ካልእ ዓይነት ሲስተም ስለ ዝኣተው እቲ ሒዝኩምዎ ዘለኹም ቆፀራታት ዘይክሰርሕ ስለ ዝኽእል ምናልባት በታ ዌብሳይት ጌርኩም እታ ግሩፕ ናምበር ኤቲኹም ናትኩም ጥራይኹም ቸክ ትገብርዎ ትኽእሉ ኣብዚ ዝሓለፈ 3 መዓልቲ ካብ ዕለት 11 ጀሚሩ ክሳብ ዛለዉ መዓልቲ ዕለት ኢንተርቪው ዝሓለፈኩም ሰባት እንድሕር ኣለኹም ኮይንኩም ንፅባሕ ዕለት 17 ወር 12/2025 ኦፒኤም ከይድኩም ኢንተርቪው ክትገብሩ ትኽእሉ ኢኹም ተወሳኺ እቶም ኢንተርቪው ዘይገበርኩም ዘለኹም ሰባት ድማ ቆፀራን ዕለት 17 ዘለኹም ሰባት እንድሕር ኣለኹም ኮይንኩም ፅባሕ እውን ከይድኩም ክትገብሩ ትኽእሉ ኢኹም ተወሳኺ ድማ እዚ ቆፀራ እዚ ኣለና ኢልኩም ኮፍ ኢልኩም እንድሕር ኣለኹም ኣብቲ ዌብሳይት ኣቲኹም ቸክ ግበርዎ not found case not found እንተ ደኣ ኢልኩም probably ድሕሪ 1 ዓመት ዝኣቱ ስለ ዝኾነ ብዙሕ ዘሰክፍ ነገር የብልኩምን እንተ ደኣ ኢንተርቪው ቆፀራ ኣለኩም ኮይኑ ግን በቲ ዌብሳይት ቸክ ኣብ ዝገበርኩምሞ ግዜ ከይድኩም ኣብታ ተባሂላትኩም ዘላ ዕለት ክትገብሩ ኣለኩም እዚ ዝብለኩም ዘለኹ ምክንያት ካብ ኦፒኤም ቆፀራ ተዋሂብዎም ብመገዲ ዌብሳይት ኢንተርቪው ንክትገብሩ ተነጊሮም ዝነበሩ ሰባት አልሞስት تحت فرق ቁጥር ሰብ ጥራይ ኢንተርቪው ገይሩ ዘሎ ኣዝዩ ብዙሕ ዝኾነ ሰብ ኢንተርቪው ሓሊፍኩም ዘሎ ስለዚ ጽባሕ ናይ ሞዳ ተዓድል ስለ ዘላ ናይ ሰሙን እዚ ከይትኩም ኢንተርቪው ክትገብሩ ይምሕፀነኩም ንሱ ጥራይ ዘይኮነ ድማ ኩሉ ድሕሪ ኢንተርቪው ዘሎ መስርሕ እውን በኣበታ ዌብሳይት ጌርኩም ክትከታተሉ ኣለኩም ምናልባት ዘይሰምዑ ሰባት ከህልው ንጽባሕ ቆፀራ ዝሓለፈኩም ሰባት ከህልው ድማ እዛ ቪድዮ ሼር በልሎም ከምዚ ዓይነት ተመሳሳሊ ቪድዮታት እንደደሊኹም ላይክ ሼር ሰብስክራይብ ብምግባር እዚ ቻናል እናዕብዮ